علی ولی ہے، علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لڳدا ہے۔ تیݙی سمجھ وچ حسین کوئی نہیں، علی کوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف، چوک کبھارا والے مرکزی امام بارگاہ تے، اور ساݙے نال سید اسد عباس شاہ صاحب جیڑھے کہ متولی ہن امام بارگاہ دے، موجود ہن۔ انہاں کول ڄاݨسوں کہ اگر اساں ڳالھ کریں محرم الحرام 2025 دے جیڑھے سیکورٹی دے انتظامات ہن، او کیا ہن اور کتنی تعداد دے وچ لوگ ہن، کیونکہ ایں ٹائم پاکستان دے نامور ذاکرین جیڑھے ہن، او اتھاں پڑھدے پئے، تاں ایندے حوالے نال ڳالھ بات کریں۔ السلام علیکم شاہ جی۔ وعلیکم السلام۔ شاہ جی، اگر اساں محرم الحرام 2025 دی ڳالھ کریں ہیں، تاں پورے پاکستان دی طرح مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ دیگر ٻئیاں وی کافی ساریاں جگہ ہن، لیکن چوک کبھاراں والا ہک مرکز ہے، تاں سیکورٹی دے جیڑھے انتظامات ہن، انہاں کوں کیویں ݙیہدے پئے وے؟ اور ڈیلی دی بنیاد تے کتنی تعداد دے وچ زائرین ہن جیڑھے مجالس دے حوالے نال آندے پئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میں بڑا شکر گزار ہاں تہاݙے جھوک چینل دا۔ ݙیکھو قبلہ، اے ہک واحد مہینہ ہوندا ہے، ایندے وچ امام حسین کوں ملائکہ روندے پئن، چرند پرند روندے پئن۔ اے ہک ایسا چن جیڑھا چڑھدا ہے محرم دا، ایندے وچ آلریڈی ہر بندہ افسردہ اور سوگوار تھی ویندا ہے، کیونکہ اولاد محمد نال جیڑھا کجھ کربلا اچ تھیا ہے، اے 1400 سال توں ذکر تھیندا آیا ہے اور اے قیامت تک ذکر ایویں جاری و ساری رہسی۔ ہر طرح دے حالات و واقعات کوں مومنین نے جیڑھے سابقہ گزر ڳئے ہن، انہاں نے ݙٹھے، لیکن نواسہ رسول امام حسین علیہ السلام تے انہاں دے خاندان دے اتے جیڑھا ظلم اور ستم اور بربریت تھئی ہے، جیڑھی انتہا دی یزیدیت تھئی ہے، امام حسین دے ذکر واسطے۔ ݙیکھو، ساݙا جیڑھا اے عشرہ محرم کرنا یا اے ذکر اہل بیت کرنا، اے کوئی شور شرابہ یا کوئی دکھاوا یا تماش بینی نہیں۔ ہر بندہ ایں غم وچ ہے کہ امام حسین کوں، رسول پاک کوں پرسہ ݙتا ونڄے امام حسین دا۔ سیکورٹی دے معاملات، حکومتاں، پنجاب حکومت یا پاکستان حکومت یا ملتان انتظامیہ اپݨے تائیں پوری کوشش کریندی ہے ہر امام بارگاہ سیکورٹی ہووے، خدا نخواستہ کوئی ایسا واقعہ نہ تھیوے۔ اور ساݙے تاں امام بارگاہ دے وچ کیونکہ دن بدن رش ودھدا ویندا ہے، ساݙے والنٹیئر جگہ جگہ تے او تعینات ہن۔ سیکورٹی دے بڑے اچھے انتظامات حکومت دی طرفوں وی ہن، ضلعی حکومت دی طرفوں وی ہن، تے اساں وی جیڑھے وی ساݙے اتھاں عزادار اپݨے طور تے اے ڈیوٹیاں ݙیندے پئن۔ انشاءاللہ پاکستان ساݙے واسطے بہت زیادہ عزیز ہے، امن و امان بہت زیادہ عزیز ہے، بھائی چارہ ساݙے واسطے بہت زیادہ عزیز ہے، اور ساݙے کول تاں مجمع جتنا وی لوگ ہوندن پرسہ ݙیوݨ آندے ہن امام حسین کوں، انہاں اچ ہر مسلک دے لوگ ہن۔ ایں واسطے کوئی ایسا ناخوشگوار واقعہ نہ کݙہیں تھیا ہے، اور اللہ تے بڑی امید ہے کہ نہ ایسا کوئی ناخوشگوار واقعہ تھیسی۔ شاہ جی، اگر میں ڳالھ کراں تاں ایں ٹائم ملک دے نامور ذاکرین جیڑھے کہ تہاݙے اتھاں امام بارگاہ دے وچ پڑھدے پئے اور کئی ہزاراں دا مجمع ڈیلی دی بنیاد دے اتے جیڑھا کہ اساں اڄ وی ݙٹھا ہے، تاں ایندے حوالے نال اگر اساں ݙیکھدے ہیں تاں سیکورٹی دے جیڑھے انتظامات ہن، سیکورٹی تھوڑی نہیں سر؟ ݙیکھو، اساں ایندے نا امام بارگاہ دے روٹس کوں نا پنج حصے وچ تقسیم کیتا ہویا ہے۔ ایں امام بارگاہ دے مین گیٹ کوں جیڑھے پنج روٹ اپروچ کریندن، اساں انہاں اتے سیکورٹی تعینات کیتی ہوئی ہے۔ زیادہ تکلیف یا پریشانی یا تھوڑی جہی جیڑھی ہرڈل آندی ہے، او آندی ہے خواتین دی تلاشی وچ، کیونکہ خواتین دے نال بیگ ہوندن، بچیاں دے فیڈر ہوندن، بچیاں دے سامان ہوندن، انہاں دے نال انہاں دے تھوڑا جیہاں آرام کرݨ دے بسترے وغیرہ، او تلاشی تھوڑی جہی ذرا ہے تکلیف دہ، لیکن کیونکہ اتھاں ہر کہیں نے آوݨا ہے، اے امام حسین دا پرسہ ہے، اتھاں کوئی پارٹی بازی کوئی نہیں، کوئی سیاست کوئی نہیں، کوئی کہیں دے اتے اساں لعن طعن نہیں کرنی، کوئی کہیں دے اتے ساݙا فقرہ بازی کوئی نہیں۔ تاں اے ہک خالصتاً امام حسین دے ذکر واسطے لوگ آندے نے۔ اتھاں امید ہے کہ کوئی ایسا ناخوشگوار واقعہ نہ تھیسی۔ باقی سیکورٹی دن بدن ساکوں زیادہ چاہیدی ہے، اوندے اساں انشاءاللہ امید کریندے ہیں ضلعی حکومت زیادہ توں زیادہ توجہ ݙیسی۔ اچھا جی، اندازہ ڈیلی دی بنیاد اتے کتنے خواتین اور مرد جیڑھے نے اتھاں مجالس دے حوالے نال آندے پئے؟ ݙیکھو، میرے حساب نال 10 توں 12 ہزار the average آندی پئی ہے، دن بدن اے ودھسی اور لاسٹ ڈے یعنی کہ 10ویں دی رات تائیں اے 50 ہزار تائیں تعداد تھی ویندی ہے۔ اور 10ویں والے ݙینہہ تاں تقریباً ہر بندہ نکلا ہوندا ہے پرسہ ݙیوݨ، اوندی تاں ان لمیٹڈ ہے کہ تساں اونکوں گیس نہیں کر سکدے کہ کتنے لوگ ہن، لیکن 10 توں 12 ہزار لوگ تقریباً روز امام بارگاہ اچ آندے پئن۔ اے آمد و رفت لڳی رہندی ہے، لہذا ایگزیکٹ آکھݨا مشکل ہے، لیکن اتنی تعداد ایٹ اے ٹائم ہوندی ہے، 10 توں 12 ہزار۔ 10 محرم والی ݙیہاڑ دا جیڑھا روٹ ہے، سیم ہے یا کوئی تبدیلی؟ میرے روٹ دے تھوڑے جیہے ایشوز آندے پئن، کیونکہ امام بارگاہ اے مائیگریٹ تھیا 2016 توں چوک کمہار والے چوک توں ایں لنک روڈ، سروس روڈ تے۔ ایندے واسطے روٹ دا تھوڑا جیہا ایشو ہے جیڑھا ہمیشہ رہندا ہے۔ اوندے چ ملتان دی انتظامیہ نے میرے نال کدے نیگوشیئیشن کوئی نہیں کیتی، لیکن ول وی اساں باہمی آپس وچ صلاح مشورے نال، ہک ݙوجھے نال تعاون دی بنیاد تے اساں ایکوں فلفل کر چھوڑیندے ہیں۔ اگر اساں اے قدیمی امام بارگاہ دی ڳالھ کریں تے اندازہ کتنے عرصے توں اے امام بارگاہ موجود ہے؟ اتھاں جتھاں ہݨ اساں نواں امام بارگاہ، اے 2016 اگست وچ اساں شفٹ تھیا سے۔ اوں توں پہلے میرے نانا جی نے جیڑھا باغیچہ ابوالفضل العباس ساݙا باغ ہوندا ہئی چوک کمہاراں آلے، جتھوں اساں ابوالفضل العباس امام بارگاہ دی بنیاد 1957 وچ میرے نانا تے انہاں دے دو بھائیاں نے رکھی۔ تے میرے جیڑھے امام بارگاہ دی بنیاد رکھݨ والے میرے نانا مرید حسین شاہ ہن، تے او سلسلہ اللہ کیتا ایویں چلدا رہسی۔ لیکن ول میں تہاکوں ہک عرض کراں کہ امام حسین دا ذکر تہاݙا، میݙا یا کہیں دا محتاج نہیں۔ ہر غیرت مند مسلمان امام حسین دے اتے جو کجھ تھیا ہے، جو کجھ انہاں دے خاندان نال تھیا ہے، جو کجھ انہاں دیاں پردہ داراں نال تھیا ہے، انہاں کوں قیامت تک لوگ روندے رہسن۔ تساں جتنا روک گھنو، ایں پرسے کوں، ایں عزاداری کوں کوئی روک نہیں سکدا۔ جیندی جتنی اوقات ہے، اوں توں ودھ کے او چاہندا ہے کہ میں امام حسین دے ذات تے خرچہ کراں، تاکہ میرا او پرسہ، میری او محبت سرور کائنات دے حضور پیش تھیوے تے سرور کائنات اوں پرسے کوں، کیونکہ سرور کائنات خود اپݨے انہاں ٻچیاں واسطے، حسن اور حسین واسطے روندے ہن، تاں اساں سرور کائنات کوں پرسہ ݙیندے ہیں۔ میرے امام، امام زمانہ حاضر ناظر ہن، اساں انہاں دے وی اے پرسہ انہاں کوں وی پیش کریندے ہیں اور مولا قبول کرن۔ ساݙا اے پرسہ عزاداری، تمام مکاتب فکر دی عزاداری عبادت شمار تھیوے، نہ کہ شرارت وچ۔ شاہ جی، آخری ݙو سوال کریساں کہ ملتان دے وچ ہمیشہ ڈسکس کیتا ڳیا ہے ہر محرم دے وچ کہ سید اسد عباس شاہ صاحب جیڑھے ہن، پاکستان دے وچ چݨ چݨ کے یعنی بڑے نامور ذاکرین پڑھیندے ہن، تے مطلب ہے کہ ساݙے کولوں او رش نہیں ہوندا۔ ݙیکھو، میں ہک عرض کراں، میری تاں اوقات ہی کوئی نہیں۔ اے میرے تے کرم ہے میرے مولا دا، امام زمانہ دا، کہ انہاں نے میکوں اپݨے امام حسین دے، اپݨے ݙاݙے دے منݨ والے چوں میکوں میری نوکری قبول کیتی ہے۔ تساں ݙیکھو، میرے کول تے چلو گنجائش ہوسی، میں جتنا پیسہ ہے میں لا سکدا۔ تساں انہاں دی طاقت اور انہاں دی قبولیت اور انہاں دی زیادہ اہمیت ہوسی، جنہاں کول ہوندا ہی تھوڑا جیہا تے او امام حسین دی راہ تے لٹا ݙیندے ہن۔ اگر تساں گیٹ تھرو، واک تھرو تے ݙیکھو نا، ایسے ایسے پردہ دار عورتاں، بزرگ عورتاں، بزرگ مرد آندن، جنہاں دی ہک جتی ٻئی ہے، ہک جتی ٻئی ہے، لیکن امام حسین دی ذات تے او وکے ہوئے لوگ ہن۔ فرض کرو، میں آہداں کہ اگر امام حسین دے گھر آندے ہیں، دعا پوری تھیوے تاں آوݨا ہے، نہیں تاں نہیں آوݨا۔ میں آہداں اگر کہیں دی دعا پوری نہیں وی تھیندی پئی تاں ایں در کوں تاں کوئی چھڑیندا نہیں پیا۔ تاں اے در واحد ہے میری ذات واسطے، میرا اے عقیدہ ہے کہ میری بخشش دی اگر کوئی وجہ بݨ سکدی ہے نماز توں بعد، تاں او ذکر حسین ہے، کیونکہ جیڑھے روز محشر میں رسول پاک دے سامݨے آواں تاں میکوں اے نہ آکھن او کہ توں تاں میرے پتر، جنہاں کوں میں مونڈھیاں تے چا کے تے مدینے دی ڳلیاں چ پھردا ہم، جنہاں کوں میں اپݨیاں زلفاں ہتھ وچ ݙتیاں، تساں انہاں دے منݨ والے کوئی نہ وے۔ میں کم از کم انہاں شمار ضرور تھیواں کہ آقا، جیویں تساں پتراں کوں روندے ہاوے، اساں وی تہاݙے پتراں کوں جݙݨ تائیں جیندے رہے ہیں، اونویں روندے رہے ہیں۔ حالی 10 محرم کوں پنج توں چھی ݙیہاڑے پئن، اور اگر اساں اڄ دے رش دی ڳالھ کروں تاں جیویں تساں ݙسیندے پئے وے کہ ہزاراں دا مجمع، پیر رکھݨ دی جگہ کوئی نہیں، تاں جگہ بڑی، امام بارگاہ دی جگہ وی چھوٹی جی محسوس ہوندی پئی ہے، کیونکہ حالی تے لوگاں نے 10 محرم تک جوگ در جوگ آوݨے۔ تساں اگر موسمی حالات محرم دی تھرو آؤٹ ہسٹری چا کے ݙیکھ گھنو نا، جتنی گرمی ہوسی، جیلے محرم آسی، موسم ٹھیک تھی ویسی۔ پچھلے توں پچھلے سال اتنی بارش تھئی، گوݙے گوݙے پاݨی آئی، ول وی لوکاں نے عزاداری کیتی۔ میں اے آہداں کہ عزاداری واسطے کوئی دنیا دی طاقت رکاوٹ نہیں بݨ سڳدی۔ اور اگر اے دعویٰ کروں، ہاں، اتھاں ایں امام حسین دے در تے اساں ہک توں ہک، میرے توں وݙا کوئی ٻیٹھا ہوسی، او دعویٰ کریسی، میں دعویٰ کریساں، او دعویٰ کریسی کہ اساں زیادہ توں زیادہ عاشق حسین ہو ونڄوں۔ ݙیکھو، میں ہک عرض کراں، میرے پتر واسطے لوگ امام بارگاہ چ آندے رہن۔ میرا ہکو پتر ہے، جیڑھے مویا، او لوگ جنہاں کݙے امام بارگاہ دی شکل ناہی ݙٹھی، میرے گناہگار جیہے بندے دے پتر واسطے امام بارگاہ چ آئن۔ میں انہاں کوں ضرور آکھساں کہ میرے پتر واسطے اگر آ سڳدے ہو تے رسول دے پتر واسطے ہی تساں امام بارگاہ چ آئے کرو۔ اور ݙیکھو اتھاں کہ اتھاں ذکر حسین تھیندا ہے، اولاد فاطمہ واسطے اساں رووݨ والے ہیں، سرور کائنات کوں پرسہ ݙیندے ہیں۔ میرے واسطے میرا دین، میرا سارا کجھ قرآن، اہل بیت ہے، اور اے میکوں جیڑھا درس ݙتا ڳیا ہے، میکوں سرور کائنات نے ݙتا ہے۔ میں تے سرور کائنات دی اولاد کوں جݙݨ تائیں جینداں، میں انہاں کوں روندا رہساں۔ اور امید کرینداں پاکستان نہیں، دنیا دے وچ ایں موسم وچ کوئی بندہ ہی ایسا کوئی نہ ہوسی جیڑھا امام حسین دا غم نہ منیسی۔ شاہ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ 10 محرم تک مومنین کوں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ میں ایہو آکھساں، میں خود وی اوندے تے عمل کرینداں، اور تقریباً ہر باشعور، ساݙے تاں ٻالاں کوں گھٹی اچ امام حسین ملے نا سئیں، تاں ساکوں اے پتہ ہے کہ اے جیڑھا ہے عشرہ، ایندے اچ اساں صرف اور صرف سوگ مناوݨا ہے، امام حسین کوں رووݨا ہے، انہاں دے مصائب تے رووݨا ہے۔ اساں کوئی شرارت پسند لوگ نہیں ہیں، شر پسند نہیں ہیں، نہ اساں کوئی بد امنی چاہندے ہیں۔ ساݙے واسطے پاکستان ٻہوں اہمیت رکھدا ہے۔ پاکستان ہے تاں سہے تے عزاداری ہے۔ ایں واسطے اساں ملک دے امن و امان کوں ہر جگہ تے مد نظر رکھدے ہویاں ذکر حسین کریندے رہسوں۔ جی ناظرین، سید اسد عباس شاہ صاحب جیڑھے کہ متولی ہن چوک کبھار والے امام بارگاہ دے، ساݙے نال گفتگو کریندے پئے۔ آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ علی علی ہے، علی ولی ہے، علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لڳدا ہے۔ تیݙی سمجھ وچ حسین کوئی نہیں، علی کوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ بہت شکریہ، مہربانی، اللہ حافظ۔